كلمه ترحيب الجنه امي احب حافظ عاشق الله حافظ عاشق الله السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله رب العالمين والعاقبه للمتقين والصلاه والسلام على رسوله الامين وعلى اله واصحابه اجمعين ومن تبعهم باحسان الى يوم الدين اما بعد فإنه يسعدني أن أقدم لكم برنامجا ثقافيا بمناسبة قدوم الضيف الكريم فضيلة الشيخ عارف حقاني حفظه الله وراعا في رحاب المدرسة النموذجية العربية مركز شيخ الهند رحمه الله تعالى بكلياكم بروليا سابر داكا فقبل كل شيء أيها الضيف الكريم نرحب بكم ترحيبا حارا ونهنئكم تهنئه مباركه واقول لكم الحفل اشرق باسما بضيائكم واليوم لاح ساطعا بقدومكم والسعد حل قلوبنا وعيوننا فيا مرحبا بخصوصكم وجموعكم السلام عليكم ورحمه الله. يا اخوان شربو شخصي حافظ عبد الله الكافي حافظ عبد الله الكافي السلام عليكم ورحمة الله وبركاته اسمي عبد الله الكافي واسم أبي مفتي عنوان الشاه أنا من مؤمن شاهي عمري 16 سنة أنا أدرس في الصف الأول من المرحلة المتوسطة في مدرسة مركز الشيخ الحين رحمه الله تعالى بك يكون سابر ذاك. أنا حفظت القرآن الكريم كاملا فلله الحمد أريد أن أكون عالما كبيرا وداعيا إلى الله فأتلو منكم الدعاء السلام عليكم ورحمة الله وبركاته ما شاء الله إبر جاء الشخصي بشكر حسن السلام عليكم ورحمة الله وبركاته اسمي مهدي حسن واسم أبي محمد موسى أنا من جاد بور عمري ستة عشرة سنة أنا أدرس في الصف الأول من المرحلة المتوسطة بالمدرسة مركز شيخ الهند رحمه الله تعالى بكليا كربيل اليسابر دهكا أنا حفظت القرآن الكريم كاملا فلله الحمد أريد أن أكون عالما كبيرا وداعا الى الله فاطلب منكم الدعاء والسلام عليكم করে আরবে একজন আরেকজনের সাথে সাক্ষাৎ হলে তারা কিভাবে একজন আরেকজনকে জিজ্ঞাসা করে পরিচয় কিভাবে তারা নেয় দেয় এই ব্যাপারে আমাদেরকে শোনাবে আসবে মোহাম্মদ হাফেজ ওলিউল্লাহ ও মুবাশশির হাফেজ মুবাশশির হাফেজ ওলিউল্লাহ ও হাফেজ মুবাশশির السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته كيف حالك؟ الحمد لله أنا بخير وكيف أنت؟ الحمد لله أنا أيضا بخير ما اسمك يا أخي؟ اسمي ولي الله واسمك؟ اسمي محمد مبشر أحمد ما اسم أبيك؟ اسم أبي محمد أنسر الهك. من أين أنت؟ أنا من ممن وأنت؟ أنا من نتركون كم عمرك؟ عمري سبع عشرة سنة وعمرك؟ عمري 17 سنه في اي صف انت تدرسه؟ انا ادرس في الصف الاول من المرحله المتوسطه بالمدرسه مركز شيخ الهند رحمه الله تعالى بكاليكور بروليا سابارد هكا وانت؟ انا ايضا ادرس في الصف الاول من المرحله المتوسطه بالمدرسه مركز شيخ الهند رحمه الله تعالى. بي كل بيولا سابر داكا هل أنت حفظت القرآن الكريم نعم أنا حفظت القرآن الكريم كاملا فلله الحمد هل أنت حفظت القرآن الكريم أنا أيضا حفظت القرآن الكريم كاملا فلله الحمد شكرا عفوا السلام عليكم ورحمة الله وعليكم السلام ورحمة الله وبركاته ما شاء الله أمدر مكالمة بربوشش أخوان সবচেয়ে আকর্ষণীয় যে পর্বটা এবং খুবই মেহনত করে যে জিনিসটা বাচ্চারা আয়ত্ত করেছে সেটা হলো এখন বর্তমান পরিস্থিতিতে ইসরাইল এবং ফিলিস্তিন নিয়ে পুরা পৃথিবী এরকমভাবে এরকম ভাবে গরম সবার মধ্যে এই আলোচনা তো আমাদের এখান থেকেও ছোট্ট পরিসরে আমরা বাংলাতে বললে তো বুঝবে না আমরা মাধ্যমে ওদের এই ছোট্ট বাচ্চাদের আকুতি কি তাদের দিলের কথা কি এটা আরবরা ঘুমিয়ে যে মুহূর্তে আরবরা আছে আমাদের থেকে আমাদের এখান থেকে আরবি ভাষায় তাদেরকে আমরা প্রতিবাদ জানাচ্ছি আমরা তাদের এরকম ভাবে এই অসহায়দের পাশে আমরা কিভাবে আছি এবং ইহুদ নাসারাদের বিরুদ্ধে আল্লাহ তারা যেভাবে কুরান হাদিসে বলেছেন ফতখিজুহু আদুয়া ওদেরকে दुश्मन হিসেবে সাব্যস্ত করা এজন্য আমি আমাদের বাচ্চাদেরকে এই ফিলিস্তিনিদের পক্ষে ইসরাইলদের বিরুদ্ধে ইহুদিবাদদের বিরুদ্ধে আর তাদের এই নির্জাতন নির্মমতা যেভাবে বর্বরতা আরম্ভ করেছে এই ব্যাপারে হযরত আমরা मेहनत করেছি বাচ্চারাও मेहनत করেছে তো ওই ফিলিস্তিনের ব্যাপারে আরবিতে বক্তৃতা নিয়ে আসছে সর্বপ্রথম আশিকুর রহমান ত্রিশাল أشكر الرحمن تريشال أربطيه بكتير السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله الحمد لله الذي افترض الجهاد على المسلمين الصادقين الصالحين المتقين وأصلي وأسلم على النبي الكريم الذي قال الجهاد ماض إلى يوم القيامة وعلى الرجال الذين اتبعوه الى يوم الدين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انما المؤمنون اخوه فاصلحوا بين اخويكم واتقوا الله لعلكم ترحمون صدق الله العظيم قال رسول الله صلى الله عليه وسلم المسلم اخو المسلم او كما قال النبي عليه الصلاه والسلام فيا رئيس هذه الحفلة المباركة وهيئة الوزراء ومديرها الماهر وإخواني الأعزاء حياكم الله وبياكم وجعل الجنة مسواكم إنني قمت أمامكم لألقي بعض كلمات حول موضوع مهم وهو الأقصى والفلسطين مستعينا بالله وهو ولي التوفيق أيها الحفل الكريم قال الله تبارك وتعالى انما المؤمنون اخوه وقول رسول الله صلى الله عليه وسلم المسلم اخو المسلم لكن اين تلك الاخوه لكن اين تلك الاخوه في الحال ايها الحاضرون احبه في الله انظروا الى فلسطين وغزه انظروا الى اخوتنا في فلسطين والغزه انظروا الى ابينا في الغزه انظروا الى امهاتنا في الغزه انظروا إلى أخواتنا في الغزة أيها المستمعون الكرام انظروا إلى طفل وطفلة في فلسطين وغزة وهم لا يأكلون ولا يشربون منذ أيام وليس لهم طعام كثير يأكلونه وليس لهم الماء الصافي ما يشربون ويعيشون سلاما نحن نشاهد كل يوم قبر موتهم ويشاهد العالم العربي ويشاهد العالم الإسلامي لكن مع الاسف لكن لا نفعل لهم شيئا ولا ننصرهم شيئا مع قول الله تعالى انما المؤمنون اخوه وقول رسول الله صلى الله عليه وسلم المسلم اخوه نحن ندعي ايضا نحن اخوتهم وهم اخوتنا ولكن مع الاسف اين نحن واين العالم العربي واين العالم الاسلامي أيها المستمعون الكرام انظروا إلى المسجد الأقصى الذي لنا القبلة الأولى وفيه ثواب كثير لأداء صلاة المسلمين والآن يريد اليهود أن يهدموه ويريدون أن يهلكوه فلهذا أيها الشباب المسلمون فلهذا أيها الشباب المسلمون استيقظوا من النوم استيقظوا من النوم وقاتلوا في سبيل الله وقاتلوا في سبيل الله اخيرا ادعو الى الله تعالى اللهم احفظ الاسلام والمسلمين اللهم انصر الاسلام والمسلمين اللهم انصر المجاهدين في فلسطين واهلك الكفره والفجره واليهود والنصارى والمشركين خصوصا اليهود في اسرائيل امين يا رب العالمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمه الله وبركاته মাশাআল্লাহ মাশাআল্লাহ এটা উলামায়ে হযরত যারা আছেন তারা জানেন এটা কত কঠিন একটা ব্যাপার আরবিতে বিতে বিষয়বস্তুটাকে ঠিক রেখে সারা পৃথিবীকে জানান দেয়া যে আমরা কত ইহুদিবাদীদেরকে ঘৃণা করি এবং আমাদেরই মুসলমানদের লাল রক্ত এই ফিলিস্তিনবাসী মা বোন ছোট্ট বাচ্চা বাচ্চাদেরকে কি নির্মমভাবে তারা লাঞ্ছিত বঞ্চিত রক্তাক্ত করছে এই সবগুলোই এই সংক্ষিপ্ত ভাষণের মধ্যে বক্তব্যের মধ্যে চলে এসেছে আল্লাহ পাকবুল আলমিন এই হাফেজ আশেককে আরো উত্তর উত্তর এলেমে আমলে তারাক্ষী দান করে বলো আমিন